سلام كبرات تخاتلتي نحجاب استدالو زيناتات إرتراو تقدماي ناتنيل تسفاصيان فليت ماليا مشلمو تግራይ ኣብ ሆስፒታል ዓይደር ዘሎ መዓልታዊ ሞት ዝምልከት ዝወፀ ሓበሬታ ሩስያ መጥቃዕቲ ከተዛይድ ምዃና ፕሬዝዳንት ዘለንስኪ መዝራቡ ኣብ ኣፍጋኒስታን ዘጋጠመ መጥቃዕትን ካልእን ዝደህስስ ክኸውን እዩ ኣብዛ ቻነል ድማ ናይ ወትሪ ተኸታተልቲ ንምዃን ሳብስክራይብ ክትገብሩን ነታ ናይ ደወል ምልክት ክትጥውቁን ብኽብሪ ይዕድመኩም عود زر رواندا 2022 ناتنايل تسفاصيان ابتي كابسوني جميرو كايد زقنين تمالي زتزازمن زور الباس بزر اي بقعت فلي تماليا تشليمو ابتي بترر تعقبات زتعبلله حموشت مدرخات زنبرو زور الباس مزغانتو درون هوبر اندروني جوكاتو لكوينو وددرو كايد زقنين ناتنايل ابا حفشاو غزيه كاب تقدماي كوينو وددرو زازمه فرنساوي روماين بارديت بشمنت دقن 13 كاليتن دحيرو مبل 22 كوينو كو وددرو تزازمه اب كل مدرخات بزر ايو هلخ كعوتي خيل زلا ناتنيل تسفاصيان ابزور الباس كريو بزقني بلوس تودادرنت موست اغريسيف رايدر زبل نزخر قديم تقدماين او وددر الباس 2017 بحدقه مكينه زموته ميشيل اسكرابوني اتدالو بچاماليا زور الباس 2022 كابيت سدرابيت ميشيل اسكرابوني تقبيلو ابزوانا بصبق قمنا خمزركب زغلص ناتنيل تسفاصيان اب كلته كابتن حموشته مدرخات مس قداموت 10 تخوينو وددرو خزازم كيليو ابزور الباس بجكا ناتنيل مس أمريكاويت غانتا EF افيكيشنز ودادر بروفيشنال تقدماي مرهاو قدوس وانت ساتفيو ازي كمزيلن كل دما هينوك ملو برهان مسئيت الاويت بروفيشنال كلب بارديان CSF فيانزا تسنبيرو هينوك ابتا خبت مسرت 4 عمتا تقصيرا زلا كلب كتصاوز زفرمه ناي مجمرتا افريقا ومخانو اتا غانتا امر بحبريتا افليت الا هينوك قد محيدا سامنتا تابستخايدا زور رواندا مس جرمناويت كلب بايك اند بمخان انصبارق عوض زرأين اب قبص ابستخايدا شامبيون افريقا خا اب ناي صرغيا وددر ورق مداريا ابني ولقنا غزي وددر دما برور مداليا استشلمه شامبيون افريقا 2022 نيو هنوك اموداتا ناي 2021 مزدو افريقاويت كوبيكا نيكستاش كمجمرتا ناي عامه 2022 كا اورل تورك وددر زخل سمع كفري من تنبره اتا غانتا بهايندبت بفاينانساو صقامات سلازي تبتنت ابناي 0 ساعات ناب جرمناويت غانتا بايك اند وريد كوددر يصنيو مستان استات 4 ورحس تصاوتلا بايك اند بمخان دما اب تركيا بستخايد زور انطاليا اب حفشاو غزي تشاتشاي درجه حيزو كزازمن كله ابتي كاب 6 غومباز جمر جيرو دي ايطاليا دمان ناتنيل تسفاصيان ابزور الباس بزر اي بقعت هنوك ملو برهان مزحداس غانتو بينيام غرمايك امس بيلجيماويت غانتا ان ترما مارتش وانت غوبرت بمخان كساتفو تثبيت يزغبر بريزيدنت يوكرين فولوديمير زيلنسكي بحد روسيا وجنرال نزتو هابر ايتو بمتقاس متقعتات روسيا بيوكرين كمزي بقع تزاريبو اتي جنرال ابزهابر ايتو روسيا ندوباوي يوكرين كتقواصر زدليت كاب مولدوفا ختنصل نتدل زوبا ترانستيريا قربت سلازلو مبالي يغلص روسيا نخالوت هاغرات ناي مورار دليت هالو زبل از بريزيدنت ابلعلي يوكرين تخفيت زلو متقعتي مجمرتا طرح يكبل تزاريبو اتي بريزيدنت ابت معلتاو زهب مبري ازي نتبتدغاغام كبلو صنحو مرغاغصيو روسيا بيوكرين كم مجمرتايو بدحريو ناب كالوت هاغرات كقصلي دليتهم إلو نزح المناي فيدريشن روسيا مبرعان اقداس كساب زخونه نحنا نغزا رأسا كنكلا خلينا انتخو نغنا كلنا تنكمانا بعوت هيوتا بالعلموت زامنا هاغرات مسانا قالا سالون نحنا ابز مسمر اب قدميت سلازلنا كحجزانا يغبا قصيلو كموص زخل زخونه يخون اكل لوم نغر نخيسن زي شاراو كخون انت دليو اتزخف امرጫዮ مغنياتو كله خصن يخايلو منستر غديات وصاي مولدوفا بوغنو ريتو ميجر جنرال روستام ميناكايف ازيو خمزه شاقله بمغلاص امباسادر روسيا تصويعو كمزه زراربه صبصبات حبيروم مولدوفا زي شراويت هاجر مخانا زغلصت مينستر زمتكل فيدريشن روسيا بتركبهم كلهم عالم لخوان توساتي كخبر يغبايلو بخال وغن وانا صحفي ود حرات هاجرات انتونيو غوتيريز ابز قصل سومن مسمرحت روسيا يوكرين كراخب مخانا تغليصلا سولس اب موسكو مس فلاديمير بوتين كراخب تسبي زغبرلو اتو وانا صحفي كاب قصيل حموس ناب كيف بممرح مس بريزيدنت فولوديمير زيلنسكي كراخبيو اتو وانا صحفي نتغجتا مفتاح نطف تراخ صوت صقطታት كغبرلو يصنيحو كم فلات روسيا يوكرين كاب مسرت هاجرات اتود بيان
ሆስፒታል ዓይደር ኣብ ዝእዋን ብሕታዊ ኣገልግሎት ክህብ ዝኽእል ዝዓበየ ሆስፒታል ትግራይ እኳ እንተኾነ ብሰንኪ ሕፅረት መድሃኒት ሕክምና ኣገልግሎት ክህብ ኣብ ዘይክእለሉ ደረጃ ከም ዝርከብ ኣብ መዓልቲ ከዓ ክሳብ 6 ሬሳታት የፋኑ ከም ዘሎ ተገሊጹ። ኣብቲ ክልል ሰኣን ቀረባ ፋውስ ህፃናት ዝርከብዎም ተሓከምቲ ይሞቱ ከም ዘለዉ ዝገለጹ ሓካይም እቲ ሆስፒታል ብሰንኪ እቲ ኣብ ልዕሊ እቲ ክልል ዘሎ ዕፅዋ ኣፋውስን ናውቲ ሕክምናን ክበጽሕ ኣይከኣለን። ብሰንኪ ሕፅረት መድሃኒትን እኹል ኣገልግሎት ሕክምናን ሪፈራል ሆስፒታል ዓይደር መዓልታዊ ካብ 4 ክሳብ 6 ሬሳታት ናብ ዘፋነወሉ ደረጃ ከም ዝበጽሐ ሰሞያ ሕክምና እቲ ሆስፒታል ተዛሪቦም። ሰኣን መድሃኒትን ጉባእ ኣገልግሎት ሕክምናን ንሞት ካብ መንጎ ዝተቃልዑ ሰባት ድማ ሰሞያ ሕክምና እቲ ሆስፒታል ከም ዝርከብዎም ሓቢሮም ኣለዉ። ሓላፊ ኣገልግሎት ነርሲን ሆስፒታል ዓይደር ቴድሮስ ካሕሳይ እቲ ሆስፒታል ካብ ትግራይ ጥራሕ ዘይኮነ ካብ ክልላት ኣምሓራን ዓፋርን ሓዊሱ ካብ ዝተፈላለዩ ከባቢታት ንዝመጹ ተሓከምቲ ኣገልግሎት ይህብ ምንባሩ ብምዝኻር እቲ ቅድሚ ኩናት እኹልን ብቑዕን ኣገልግሎት ሕክምና ዝህብ ዝነበረ ዓብዪ ሆስፒታል ኣብዚ እዋን ግን ኣብ ዝተዳኸመ ዓቕሚ ከም ዝርከብ እቲ ሓላፊ ገሊጹ። ንሱ ከም ዝበሎ ዓቕሚ ናይቲ ሆስፒታል ክዳኸም ዝጀመረ እቲ ነቲ ሃገር ዝመርሕ ዝነበረ ልፍንቲ ፖለቲካዊ ወደባት ይህወደግ ፈሪሱ ብልጽግና ካብ ዝኸውን ንድሓር ከም ዝኾነ ንሓደ ዓመት ሙሉእ ከዓ ብዘይ ባጀት እናሰርሐ ከም ዝርከብ ብምግላጽ ኣብዚ እዋን ኣስታት 30 ሚእታዊት ብዝኸውን ዓቕሚ ይሰርሕ ዘሎ ክብል ንዓቕሚ ሆስፒታል ዓይደር ገሊጹ። ብሰንኪ እቲ ኩናት መጠን ዝተኸዘነ መድሃኒት ናብ 10 ሚእታዊት ጥራሕ ወሪዱ ዝነበረ ኮይኑ እቲ ካብ ውድብ ጥዕና ዓለም ዝመጸ መድሃኒት ተወሲኽዎ ነቲ ዕቑር መድሃኒት ናብ 20 ሚእታዊት ኣደይቦ ነይሩ። ግን ድማ እቲ ንዓይደር ዝተውሃበ ኮታ ውሑድ ብምንባሩ እቲ መድሃኒት ኣብ ውሽጢ 2 ሰሙን ተወዲኡ እቲ ዝኣተወ መድሃኒት ብመጠን ጥራሕ ዘይኮነ ብዓይነት እውን ውሑድ ይክብል እዚ ሓላፊ ኣገልግሎት ነርሲን ሆስፒታል ዓይደር ቴድሮስ ተዛሪቡ። ንከም ካንሰር ደም ብዝሕን ካልኦት ሕዱር ሕሙማትን ዝኾኑ መድሃኒታት ሙሉእ ብምሉእ ከም ዘይኣተወ ግን ከዓ ንኣስታት 3 ሰሙን ምምሕያሽ ኣገልግሎት ተራእዩ እኳ እንተነበረ ኣብዚ እዋን ግን ናብቲ ዝነበረ ተመሊሱ ኣሎ ተባሂሉ። ኣብ ክፍሊ መርመራ ዘገልግሉ ናውቲ ንዝተፈላለዩ ሕሙማት ዝውዕሉ መድሃኒት ንማሽናት ሓይሊ ኤሌክትሪክ ዘመንጭ ነዳዲ መግቢ ንደቂሶም ዝሕከሙ ሰባት ከምኡ ድማ ንሰራሕተኛታት ዝኽፈል መሃያ ኣብ ዘይብሉ ዓብዪ ሆስፒታል ምስራሕ ኣዝዩ በዳሂ ከም ዝኾነ እውን ይዛረብ። እዚ ሓላፊ ከም ዝበሎ ከዓ እቲ ስእነት መድሃኒትን ኣገልግሎት ሕክምናን ህይወት ተሓከምቲ ጥራሕ ዘይኮነ ምኽንያት ሞት ሰብ ሞያ ጥዕና እውን ኮይኑ ከም ዝርከብ ብምግላጽ ሰኣን መሳለጥያ ህይወቶም ዝሰኣኑ ነርሳት ከም ዘለዉ ገሊጹ። ንሱ ይብል ኣብዚ 2 ወርሒ 2 ነርሳት ሞይቶም ናለዉ ክሓውዩ ይኽእሉ ነይሮም ግን ድማ መድሃኒት ክረኽቡ ኣይከኣሉን MRI ዝተባሃለ ማሽን ይሰርሕ ብዘይምህላው ኣይተርኣዩን ክብል ተዛሪቡሎ። ኣብ ኣፍጋኒስታን ከተማ ጉንዱዝ ሱኒ ሙስሊም ጸሎት ዓርባ ኣብ ዘብጽሕሉ ዝነበሩ እዋን ብዝተፈጸመ መጥቃዕቲ 33 ሰባት ተቐቲሎም ህፃናት ዝርከቦም ካልኦት 43 ድማ ከም ዝቆሰሉ ተገሊጹ። እዚ ኣብ መስጊድ መውላው እስካንዳር ሱፊ ዝተፈጸመ መጥቃዕቲ ኣብዛ ሰሜናዊት ከተማ ኣብ ውሽጢ ሒደት መዓልታት ዝተፈጸመ ካልኣይ ግብረ ሽበራዊ መጥቃዕቲ እዩ። ኣብ ኣፍጋኒስታን ኣብ ዝሓለፈ ሐሙስ 4 ግብረ ሽበራዊ መጥቃዕታት ዝተፈጸሙ ክኾኑ ከለዉ ኩሎም ድማ ብእስላማዊ ጉጅለ IS ከም ዝተፈጸሙ ተገሊጹ። ጣሊባን ኣብ ልዕሊ ዳዓሽ ዓወት ከም ዝተጎናጸፈ እኳ እንተገለጸ እቲ ጉጅለ ግና ነቶም ሓደሽቲ ኣመሓደርቲ ዓብዪ ናይ ፀጥታ ፈተነ ኮይኑዎም እዩ ዝርከብ። ነቲ ትማሊ ዓርቢ ኣብ ከተማ ጉንዱዝ ኣመንቲ ምስልምና ጸሎት ዓርቢ ኣብ ዘብጽሕሉ ዝነበሩ ዝተፈጸመ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰደ ኣካል የለን። ሓደ ናይ ዓይኒ ምስክር ድማ ንማዕከን ዜና ኣጃንስ ፍራንስ ፕረስ ኣብ ዝሃቦ ቃል ከባቢ ናይቲ መስጊድ ዘሰንብድ ነይሩ ኢሉ ኣሎ። እቲ ነታጊ ምስቲ ኣብ ዝሓለፈ ሐሙስ ኣብ ናይ ሺዓ መስጊድ መዛር አልሸሪፍ ዝተፈጸመን 31 ሰባት ቀቲሉ 87 ሰባት ዘቁሰለ መጥቃዕቲ ተመሳሳሊ ነይሩ። ኣብታ ከተማ ብሐሙስ ብዝተፈጸመ መጥቃዕቲ 4 ሰባት ተቐቲሎም 18 ሰባት ድማ ቆሲሎም እዮም። ነዞም መጥቃዕታት ከም ዝፈጸመ ዝተኣመነ ጉጅለ ዳዓሽ ንቐትለት መራሒኡን ወሃቢ ቃልን ነበር ሕነ ንምፍዳይ ከም ዝፈጸሞም ይገሊጹ። ወሃቢ ቃል ዛቢሁላ ነዚ መጥቃዕቲ ሰይጣናዊ ተግባር ክብል ይኾን ኢንዎ። ኣብ ኣፍጋኒስታን ምክትል ተወካሊ ውድብ ሕብራት ሃገራት ራሚዝ አልአክባሮቭ ኣብ ሰሞን ዝተፈጸሙ መጥቃዕታት ህዝቢ ኣፍጋኒስታን በብመዓልቱ ዘጋጥሞ ዘሎ ከቢድ ናይ ድሕነት ስግኣት ዘርኢ ክብል ተዛሪቡ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።